رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا عليم يا حكيم رب زدني علما ببركة أن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، أزلي أبدي سرمدي ديمومي لا أول له ولا آخر له. ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وشافعنا ونافعنا ونورنا ونور ربنا وقرة عيوننا ووسيلتنا إلى الله محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من. أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو، عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله مولانا العظيم. واهه شان عربيء پاڪ جو، مالڪ لقب لولاڪ جو، والي زمين افلاڪ جو، بلغ العليٰ بڪماله. بيشڪ محمد نور آ، دنيا جي کان پر نور آ، ظلمت ڪئي جنهن دور آ، ڪشف الدجيٰ بجماله. وصفون سڻي جون بي بيان، ڳائي خدا خود ان جو شان، شاهد سڄو آهي قرآن، حسنت جميع خصاله. احمد علي ملڪ فلڪ، صلوات ٿي چئي سڀ خلق، مومن پڙهو مجهر پلڪ، صلو عليه وآله. صلي الله عليڪ يا رسول الله. عزت ۽ احترام جي قابل علماء ڪرام، حفاظ عظام ۽ پيارا مسلمان سني ڀائرو! جشن عيد ميلاد النبي جي هن پر رونق محفل ۾، الله جل جلاله مون مسڪين ۽ اوهان پياري جماعت کي اچڻ جي توفيق ڏني. دلي دعا ٿو ڪيان ته جن دوستن هن پروگرام ۾ خرچ ڪيو، ڪوشش ڪئي، الله جل جلاله انهن جي رزقن، روزين، ٻچن، مالن، عمرين، اولادن، عزتن ۾ بي پناهه برڪتون عطا فرمائي. قرآن مجيد مان سورة التوبه جون پويون ٻه آيتون، انهن جي لفظي ترجمي ۽ تفسير کي اوهان جي خدمت ۾ عرض ڪري وچ ۾ ڪجهه ڳالهيون پيش ڪري اجازت وٺبي. اهي ٻئي آيتون سرڪار مدينه جي شان مبارڪ سان ڀريل آهن. معنيٰ مان اهو ٿو ٻڌائڻ چاهيان ته بابا جن جو شان خود الله بيان ڪري ڪهڙي مولويء کي طاقت آ؟ ڪهڙي مفتيء کي طاقت آ؟ ڪهڙي خطيب کي طاقت آ؟ جو جيئن سندن شان مبارڪ جو حق آ ايئن بيان ڪري سگهي. پر مڙئي اسان جهڙا به ڪوشش ڪندا آهن ته اسان ڪميڻن جو به نالو سندن ثناگرن ۾ اچي وڃي. پاڻ راضي ٿي پون ته هيء دنيا به اسان جي آباد، اڳي دنيا به اسان جي آباد. آيت مبارڪن ۾ الله تعاليٰ ڇا فرمايو؟ الله تعاليٰ فرمايو ته لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم. لوڙا ڪجهه آواز ڏجانس. آئي ربيع الاول مهينو مڙئي مولوين کي ڪجهه ٽيڪ قرار جماعت کي وڄائين يا ڀلا ڀڄائين پر انشاء الله تعالي هيء عاشقن جي جماعت آ ڀڄڻ واري ناهي وڄڻ ۽ وڄائڻ واري. هٿ مٿي کڻي چئو سبحان الله. الله تعالي فرمايو البته تحقيق اوهان وٽ اوهان منجهان شان وارو رسول اچي ويو. هڪڙي قرائت آ، رسول من انفسڪم، انفس نفس جو جمع آ، هڪڙو هوندو آ نفس، ٻيو هوندو آ نفس. نفس معنيٰ ساهه. جيئن درود ناريا شريف تان الائي ٻڌو آ الائي نه، ان ۾ هوندو آ، اللهم صل صلاة ڪاملة وسلم سلاما تاما علي سيدنا ومولانا محمد الذي تنحل به العقد وتنفرج به الڪرب وتقضي به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقي الغمام بوجهه الڪريم وعلي آله وصحبه في ڪل لمحة ونفس. هر لمحي هر نفس هر ساهه ۾ سرڪار تي درود ۽ وري ٻيو هوندو آهي نفس، نفس معنيٰ جان، جيئن الله تعاليٰ قرآن مجيد ۾ ارشاد فرمايو، ڪل نفس ذائقة الموت، هر جان کي موت جو مزو چکڻو آهي. ائين نه ته هي وڏيرو آ، ائين نه ته هي ايم پي اي آ، ائين نه ته هي سردار آ، ائين نه ته هي ولي آ، ائين نه ته هي پير آ، ائين نه ته هي مفتي آ. الله تعاليٰ فرمايو هر جان موت جو مزو چکيندي. هاڻي انفسڪم نفس جو جمع، الله تعاليٰ فرمايو مان توهان جي جانين منجهان شان وارو رسول مديني جو مير اوهان ڏي موڪليو حبيب آيو آ جنهن ملڪ کي رنگ لايو آ جنهن جي صدقي اسان جو ملڪ آباد ۽ شاد آ ۽ مديني جي مير جي اچڻ سان رنگ لڳي ويا. هڪڙي قرائت من انفسڪم ٻي قرائت من انفسڪم، انفس وري اسم التفضيل جو صيغو آ، ان جي معنيٰ توهان ۾ جيڪي وڌيڪ نفيس، وڌيڪ پاڪيزه. اسان اهل سنت و جماعت جو عقيدو آ ته جن جن پٺن مان. مديني جو مير آيو، حبيب جو پيء، حبيب جو ڏاڏو، حبيب جو پڙ ڏاڏو، حبيب جو تڙ ڏاڏو، حضرت عبدالله کان وٺي ڪري آدم تائين، سهڻي آدم تائين، اهي سڀئي الله کي مڃڻ وارا ها، انهن ۾ ڪير به مشرڪ ۽ شرڪ ڪرڻ وارو نه هيو. هاڻي نيٽ جو دور آ نه، ڪي ڪي ماڻهو اڳي ته ڪتابن ۾ لکي ويا ته نعوذ بالله نبي جو پيء ۽ ماء مشرڪ. اڙي جن پٺن مان حبيب آيو، ان جميع اصول النبي صلي الله عليه وسلم ڪانوا موحدين ومؤمنين بالبعث والحساب، اهي سڀئي الله کي مڃڻ وارا. ڇو ته مديني جو سائين پاڻ پاڪ آ ته جن پيٽن مان اچي اهي مشرڪ پليت ڪٿي ٿيندا. الله ٿو چئي مشرڪ پليت، حبيب طيب، حبيب طاهر، اڙي حبيب ته راڄن کي رنگ لائي پاڪ بڻايو. ڀٽائي سائين ٿو چئي جکرو جس کرو، ٻيا مڙئي مل. مل معنيٰ ٻيا به شان وارا، پر جکرو جس کرو، ٻيا مڙئي مل، سمي جي سهاڳ جي ڪنهن نه پئي ڪل. توهان حيدرآباد وارا ته جوش وارا هو پر سبحان الله جي لاء جهڙا سري ويندي ٿڌڙي پئي ته ڪانهي اڃا ايتري. فرمائي ٿو سمي جي سهاڳ جي ڪنهن نه پئي ڪل، مٽي ان مرسل اصل هئي ايتري. واهه ري واهه سائين ڀٽائي جکري جيهو جوان ڏسان ڪونه ڏيهه ۾. سائين حيدرآباد ۾، شورا ڳوٺ ۾، ڪراچيء ۾، پاڪستان ۾، فرمائي ٿو جکري جيهو جوان ڏسان ڪونه ڏيهه ۾، مهڙ سڀني مرسلين سرس سندس شان، فڪان قاب قوسين او ادنيٰ، اي ميسر ٿيس مڪان، هي آگي جو احسان، جنهن هادي ميڙيم ههڙو. زرقاني شريف ۾ مواهب لدنيه جي شرح ۾ حضرت اما عائشه صديقه جيڪا مديني جي مير جي دادلي گهر واري آ. اڄ ماڻهو حضور جي گهر وارن کي گاريون ڏين. سرڪار جي گهر وارن تي لعنتون ڪن. ۽ وري کڻي چئو ته چونداسين جمهوريت آ نه هي جمهوريت آ. جمهوريت جو مطلب اهو آ ته توهان نبي ڪريم جي گهر وارن کي گاريون ڏيو. ته ۽ پاڻ فيصلو ڪيو ڇورا ڳوٺ وارو ڪيترو به ڪو غريب ۽ مسڪين هجي گهر ۾ ماني کائڻ لا به نه هجيس. ڪير ننگ تي گار ڏيس سهندو. نبي جي گستاخن تي. ننگ تي ڪير گار ڏيس ننگ تي ٿو گار ڏي مون کي. پر جيڪا عائشه صديقه جنهن جي باري ۾ رب جو قرآن چوي، النبي اوليٰ بالمؤمنين من انفسهم وازواجه امهاتهم. نبيء جون گهر واريون توهان جون مائرون آهن. ازواج جمع زوج نه. ازواج، زوجت نه، ازواج، ازواجه، حبيب جون گهر واريون، اما عائشه صديقه سرڪار جي دادلي گهر واري پئي چوي، حجة الوداع تان مان مديني جي سائين سان گڏ موٽيو پئي اچان، اٺ تي حبيب مون سان گڏ سوار هل، اٺ تي پيا اچن، حبيب مون سان گڏ هل، رستي ۾ ايندي ايندي مديني جا سائين پنهنجي جيجل ماء جي مزار جي ڀر ۾ لنگهيا. اما عائشه پئي چوي جڏهن اما جي ڀر ۾ لنگهيا، مديني جي سائين رنو. ماء ته هر ڪنهن کي پياري آ نه ماء. اڄ ماڻهو مائرن کي بچا ڏين گاريون ڏين ۽ ماء جي بي عزتي ڪن. الله تعالي قرآن ۾ فرمايو وقضي ربک الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا اما يبلغن عندك الڪبر احدهما او ڪلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا ڪريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما ڪما ربياني صغيرا. قرآن تي جڏهن سبحان الله وري وڌيڪ تنهنجي رب جو فيصلو ان کان سوا ڪنهن جي عبادت نه، ڪنهن پير جي نه، ڪنهن مولوي جي نه، ڪنهن مفتي جي نه، ڪنهن حاجي جي نه، ڪنهن وڏيري جي نه، عبادت صرف الله. اسان تي ماڻهو الزام هڻندا آهن، ابا هي ولين کي ٿا وڃن، هي عبادت ٿا ڪن ولين جي. چاچا عبادت جي تعريف اها آهي ڇا وڃڻ سان ماڻهو عابد بنجي ويندو ڇا؟ عبادت جي ته اسين معبود سمجهون ئي ڪونه ٿا. اسان ته معبود الله کي سمجهندا آهيون. او منهنجي والد صاحب کي هڪڙي چيو سائين مفسر قرآن کي سائين تهين ٿا چئو اسين قلندر تي ٿا وڃون اسان کي خوشبو ٿي اچي. اسين ڀٽائيء تي وڃون، اسان کي خوشبو اچي. اسين روضي ڌڻيء تي وڃون، اسان کي خوشبو اچي. اسان کي ته مديني ۾ به ڪانه ٿي اچي. سائين جو مديني ۾ انهن کي خوشبو ايندي، جن کي هوندو نڪ. نڪ واري کي خوشبو ايندي، بي نڪي کي ڪهڙي خبر ته قلندر تي خوشبو آ. اهل سنت وارا نڪ وارا آهن. هنن کي قلندر تي به خوشبو اچي ته مٺي محمد جي شهر ۾ به هنن کي خوشبو ايندي. وبالوالدين احسانا ماء پيء سان چڱائي اما يبلغن عندک الڪبر احدهما اگر تو وٽ انهن مان ڪو هڪڙو پوڙهو ٿي ويو اٿئي. او ڪلاهما يا ٻئي ماء پيء پوڙها هن، فلا تقل لهما اف، اف به نه چئو. علامه فخر الدين رازي لکيو، اف مان ڇا مراد؟ انسان جي هن ننڍڙن وارن کي ڪڏهن ڪڏهن مٽي لڳي ويندي آ. پوء ماڻهو ڪندو ڦوڪ ڏيندو مٽي اڏام. الله تعاليٰ فرمايو، ايتري ننڍڙي ڦوڪ به ماء پيء جي سامهون نه ڏي، انهن کي جهڻڪ نه، قول ڪريم چئو، واخفض لهما جناح الذل من الرحمة، پنهنجي ماء پيء جي لاء رحمت جا پر وڇاء، جيئن ڪڪڙ کي ڏسندو آ، ڪبوتر کي ڏسندو آ، اهي پنهنجي پرن ۾ پنهنجي ٻچن کي لڪائيندا آهن، اهو پيار ۽ محبت کان ڪنايو آ، الله تعاليٰ ٿو فرمائي پنهنجي ماء پيء سان ائين پيار ڪر، اگر جيئرا آهن انهن جي عزت ڪر، اگر دنيا تان لاڏاڻو ڪري ويا، ڀلا ٻيو ڪجهه نه ٿو ڪري سگهين، دعا ته ڪري سگهين ٿو، چئو ته رب ارحمهما ڪما ربياني صغيرا، او منهنجا مولا منهنجي ماء پيء تي رحم ڪر، جيئن انهن ٻنهي ننڍڙي هوندي کان مون کي پالي وڏو. سرڪار مدينه جي حديث آ، سائين ٿا فرمائن، جيڪو ماڻهو جمعي جمعي جي ڏينهن پنهنجي پيء جي قبر جي يا ماء جي قبر جي يا ٻنهي جي قبر جي زيارت ڪرڻ ويندو آ، ويندو آ ته گناهه هوندا اٿس، پر جڏهن واپس ٿيندو آ ته ماء پيء جي دعا جي صدقي ۾ گناهه رب معاف ڪندو آهي. ڀٽائي سائين ڇا ٿو چوي؟ چئو ته ٻڌايان. واهه ڙي واهه سهڻا ڀٽائي. اڄ انگريز به ڀٽائي جي ترجمي کي انگريزيء ۾ ڪرائي پڙهن پيا. پر اسين بي قدر قوم آهيون سنڌي. ڀٽائي سائين ٿو چئي وکر ڍيرئون ڍير. فرمائي ٿو وکر ڍيرئون ڍير. ويهان ايندڙ ويسرا ڪن. ڪن ٿورن ڪن وهائي وس ڪيو وکر وڏيء وير ڪني ڪندي سير وکر وڪامي ويو. فرمائي ٿو سيوا ڪر سمونڊ جي. سبحان الله چئو ئي ڪونه. چيائين اسين سبحان الله چئون نه چئون تون گاڏيء کي هلا. هاڻي مون واري به گاڏي هلي پئي جڏهن ڪيڏي مهل اسپيڊ ۾ ڪيڏي مهل هيٺ لهيو اچي پوء جڏهن ڳيرون نڪرن. فرمائي ٿو سيوا ڪر سمونڊ جي جت جر وهي ٿو جال سوين وهن سير ۾. ماڻڪ موتي لال جي ماسو ملئي مال پوڄارا پر ٿئي. حال پي ڪيم حبيب سهڻا پنهنجي جيجل ماء لا روئن پيا. شورا ڳوٺ وارو. اما عائشه به ايترو نبي سائين رنو جو ڪڏهن ايترو رنو ڪونه. ٻين کي کلائيندڙ نبي. اسان جهڙن ڪمينن کي کلائيندڙ نبي. اسان جهڙن گنهگارن کي کلائيندڙ نبي. حاجي غلام نبي چي ڪس کلي کائڻ وارا منهنجا مديني جا سائين. تي ڪک نه سهڻ وارا منهنجا مديني جا سائين. سائين اسان جو تون سائين اسان تنهنجا ٻانها. اڄ عرض ته ڪري ڏس، اڄ چئي ته ڏس وڏيرن کي، اميرن کي، سائين مان تنهنجو ٻانهو، مان تنهنجو خادم، مان تنهنجو نوڪر، مان تنهنجي در جو بيٺل ڪتو، پر اڄ مديني جي سائينء کي چئو، اسان جو تو سائين، اسان تنهنجا ٻانها. حسن ۽ حسينڻ نواسن جا نانا، سائين مون کي ماء پيء کان پيارا، منهنجا مديني جا سائين. وڙي وا حاجي غلام نبي ڏي ٿو بري دوستي هر بلا جي بچڻ کان غلام نبي چئي اوهان ڏي اچڻ لا سڀ چٽا آهن چارا منهنجا مديني جا سائين. سائين پڙهايو صلي الله عليڪ يا. وسلم عليڪ يا حبيب الله. سرڪار مدينه ايترو رنو ڪڏهن ايترو رنم نه. پنهنجي ماء جي مزار ڏي حبيب ويا، وڃي وري موٽيا، پر جڏهن ويا پي ته روئندا پي ويا ۽ جڏهن موٽيا اکين ۾ روئڻ نه هو، مسڪرائين پيا، کلن پيا، ماء جو دلبر. جڏهن ويو پي ته روئندا پي ويو، هاڻي موٽيا هو ته کلندا پيا اچو. پاڻ فرمايائون، مان پنهنجي اما کي ياد ڪري رنو. اما جي مزار جي مٿان ويس، الله کان دعا ڪيم، مولا! منهنجي اما جيئري ڪر. الله تعالي منهنجي دعا منظور ڪئي. اما جيئري ٿي، صرف جيئري ڪانه ٿي، مون محمد سهڻي تي ڪلمون به پڙهي، منهنجي امتياڻي به بنجي. هاڻي هتي سوال ٿو ٿئي، بابا توهان ٿا چئو ته نبيء جا پيء ماء مسلمان ها، الله کي مڃڻ وارا ها، ته وري جيئري ڪرڻ جي ضرورت ڇو آئي؟ سبحان الله سبحان الله. مسلمان ها بس مسلمان نبي سائين جو جيئرو ٿي وري ڇو؟ سوال جواب جواب اهو اسان چئون ٿا ته الله کي مڃڻ وارا ها پر سرڪار پيا چون ته صرف الله کي نه منهنجا امتي به ٿيڻ منهنجي جماعت ۾ به اچن ڇو ته اها اها جماعت آ ڪنتم خير امة اخرجت للناس تأمرون بالمعروف. سبحان الله سبحان الله. توهين ڀلي امت آهيو الله اسان کي به توهان ڀلي امت توهان ماڻهن جي لاء ظاهر ڪيو ويو اهو دلبر حبيب ان جا پيء ۽ ماء مسلمان حبيب جا جماعتي الله تعالي هدايت نصيب ڪري بي ادبن کي. چئو آمين چئو ڀلا ڪجهه به دعا ڏيو بي ادب سبب سڃاڻو ٿا الائي ڪونه ٿا سڃاڻو حاجي صفر تڳر نشانيون ٻڌايون اٿن جي تهين موڪل ڏيو ته ٻڌايانو شورا ڳوٺ وارا. سبحان الله. حاجي صفر ڇا پيو چوي. حضرت جي مڇون پاڙون پٽل ۽ نرڙ ڪٺل. جنهن جي ڏندن تي هجي ڪانچ سبيل، جنهن جي منهن ۾ نيمڪ ناهي، اهو پڪ لهابي آهي. نشانيون آهن، ٻيو هاڻي ڪجهه ڪونهي. نشانيون. هاڻي مان هتي آيس سائين مولانا عبدالحق جو، سائين اچجو عبدالله مال وٽ. سائين مفتي غلام مرتضيٰ چيو سائين مان به عبدالله مال وٽ تهين به عبدالله مال وٽ اتان روڊ نڪرندو هڪڙي نشاني آ نه ابا هلو شورا ڳوٺ ۾ روڊ نڪتو هاڻي اسين وري پنهنجي سنن کي نشانيون پيا چيون بابا اوهان پريشان نه ٿيو غلط ڳالهه نه آهي صرف نشانيون آهن ڪهڙيون؟ هجون پاڙون پٽل ۽ نرڙ ڊٺل جنهن جي پنن تي هجي ڪانچ سبيل جنهن جي منهن ۾ نيمڪ ناهي اهو پڪ لهابي آهي. نه ڪو يارهين کائي نه ڪو ٻارهين کائي، وڃي ٻوٿ مزي ۾ واري پائي، وڃي ڪانء ئي ڪٻريون کائي، اهو پڪ لهابي آهي. سبحان الله. اسان کي گهڻا ماڻهو سائين مولوي صاحب توهان ڏسو ماحول سٺو ڪونهي. توهان تقرير ٿڌي ڪيو، حال ڏسو، ڏسو ماحول کي ڏسو. اڄ هنن جون کوليو توهان تقريرون، سڄو ڏينهن اسان کي بدعتي چون، سڄو ڏينهن مشرڪ چون، اسين ڪنهن کي ڪجهه ڪونه ٿا چئون، بس ايترو آهي اسين پنهنجن جماعت اهل سنت وارن کي چئون ٿا ته انهن کان بچو، ڪهڙن کان؟ اهي گهوٽ ڀٽائي جا پٽيل اٿئي، اهي سچل سائين جا اهي سچل اٿئي، ته قلندر تي ڪڏ ويندا، ته ڪو سهڻي نبيء کي مڃيندا، رب شال انهن کان بچائي، اهو وقت لاوي آهي. سبحان الله سبحان الله. مون کي هڪڙي چيو ته توهان جو اهو اخلاق آ، توهان ٿا چئو ڪانء کائي. منهنجو اسان جو ڪونه، هنن پاڻ چيو آ ته ڪانء کائڻ حلال آ، ثواب آ. هنن چيو آ ياري کائڻ حرام آ، اسين بس اهي نشانيون ٿا ٻڌايون. ابا اها ڳالهه غلط ته ڪانهي. نه ڪو ياري کائي نه ڪو ٻاري کائي، وڃي ٻوپم جنهن ۾ واري پائي، وڃي ڪانء ئي ڪٻريون کائي، اهو پڪ لهابي آهي. بي ادب ٽولا هاڻي رڳو حيدرآباد ۾ صحابي جي گستاخي ڪئي ۽ جرئت وڏي سان. عزيز دوستو! اسين انهن کي ٻڌائڻ ٿا چاهيون ته اسين فتني پرور نه آهيون. اسان ڪڏهن به فتنن کي پروان ڪونه چاڙهيو آهي، پر اسين بي غيرت به نه آهيون. ڳالهايو ڇو نٿا؟ اسين بي غيرت نه آهيون، اسان کي رسول الله جي ٻچن تي به غيرت آهي. ۽ ڪير ڪتو جيڪڏهن مصطفيٰ جي امام حسين کي گار ڏي ته به اسين نڙي وٺنداسين، ان کي پاتر هڻنداسين، پر جيڪڏهن ڪير مديني جي مير جي صحابيء کي گار ڏي، گهٽ وڌ ڳالهائي، اسين اهو به برداشت نه ڪنداسين. اسين ڇا چوندا آهيون؟ اسين چوندا آهيون بڻ يار نبي the ياران دا. ڳالهيون مون واريون ڏکيون لڳنديون آهن، پر ڇا آهي ته فتنا ٿين ٿا ته ڳالهائڻو ٿو پوي نه. نه ڳالهائيندو پوء ڪير ڳالهائي؟ بڻ يار نبي the ياران دا، بڻ يار نبي the ياران دا. عشق هوئي تي چل مديني، ويک لي جوڙا مزاران دا، بڻ يار نبي the ياران دا، بڻ يار نبي the ياران دا. سبحان الله. جن جو شان الله پاڻ بيان ڪري. الله تعالي فرمايو لقد جاءڪم رسول من انفسڪم شان وارو رسول توهان جي جنس مان اچي ويو آ، عزيز عليه ما عنتم اوهان کي جيڪا تڪليف اچي حبيب کي ڏکي لڳندي آ. دنيا جي اندر تڪليفون اينديون، دشمن خوش ٿيندا، سٺو ٿيس، تڪليف ۾ اچي ويو آ، پر دنيا ۾ هڪڙي هستي اهڙي آ، جيڪا تڪليف جي وقت خوش نه ٿيندي آ. مهربان هستي جڏهن پيء ڇڏي ويندو، ماء ڇڏي ويندي، مٽ ڇڏي ويندا، عزيز ڇڏي ويندا، رشتيدار ڇڏي ويندا، ان ٽيم تي ڪم اچڻ وارو ٻيو ڪير نه هوندو، هوندو ته تنهنجو ۽ منهنجو نبي مديني جو مير هوندو. ما عنتم اوهان کي جيڪا تڪليف اچي حبيب کي ڏکي ٿي لڳي. تڪليف ڪنهن کي ايندي ڪير ڪيلي جي ڦريء تان ڪري پوي نه. ڏٺي به مون فقير سان ڦٽ آئين. اڙي چريا ڪيلي تان ته تون به ڪري پوندين. پر مون سان ڦٽ آئين سين تڏهن اها حالت ٿي اٿس. پر مديني جو مير پنهنجي امت تي مهربان ڪريم آ. علماء ڪئين واقعا لکيا آهن پر تبليغي نصاب ۾ زڪريا ڪانڌلوي ٿو لکي، علامه عبدالرحمان جامي مديني پيو وڃي. دعا ڪيو الله تان اسان جي قسمت به مديني ڪري. آمين ته چئو مٺڙا. ڏاڍيان چئو آمين. چوي دل ٿي هجي سامهون سدا سردار جو روضو. اوهان سڀ پڙهو پڙهو هي قبوليت واريون گهڙيون هن سرڪار جو ميلاد ڪو عام شي ناهي. چوي دل ٿي هجي سامهون سدا سردار جو روضو حبيبي ڪبريا حضرت وڇي منٺار جو روضو لکيو مخدوم ٺٽويا پنهنجي پياري ڪتاب ور عبادت آ ڏسڻ سهڻي سخي سردار هٿ مٿي جو روزو. سبحان الله. مديني وڃي مڙئي موبائل کان ڪجهه پاسو ڪجان. اسان جا ماڻهو مديني وڃن ايتري قدر جرئت جو نبي ڪريم کي پڇي ڏيون پيا فوٽو ڪڍن. وڏا وڏا عالم. فقيه، اڙي اتي مديني ۾ وڃي نه اي در جو ڪتو بنجي وڃ. سرڪار جي آڏو اردوء ۾ هڪڙو شعر آ. هئي هئي ان ۾ ٿو چوي نام محمد ڪتنا ميٺا ميٺا لگتا هي. هاڻي ان ۾ مصرع ۾ ٿو چوي ته حيدرآباد وارا، شورا ڳوٺ وارا، ڪراچيء وارا جڏهن مديني وڃي ته هيئن وڃجان. سائين ڪيئن وڃان؟ چئي ٿو لب پر نغمي صلي الله ڪي هاٿون ۾ ڪشڪول هيئن سائين هاٿون ۾ ڪشڪول او چئي ٿا ڇا ٿورا ديکو تو سرڪار ڪا منگتا ڪيسا لگتا هي. سبحان الله سبحان الله. مان ان جي ڪري پيو اهو ٻڌايانو زڪريا تبليغي جماعت وارا ڏاڍو مڃيندا اٿس اهو پيو چوي علامه عبدالرحمان مديني تياري ڪئي آ رستي ۾ آ گورنر مديني جي کي نبي سائين زيارت ڪرائي پاڻ فرمايو گورنر جي منهنجا دلبر عبدالرحمان جامي ٿو اچئي مديني ان کي مديني اچڻ نه ڏجان. مديني نه اچي ڇو سائين فرمايو نه اچي. مولانا عبدالرحمان کي چي مولانا اوهان کي مديني وڃڻ جي اجازت ناهي. بيٽا سائين سوچي پيو ته هلندي هوت تون وڏي تيري پنڌ ڪندياس پيرن هلڻ ڇڏيو ته مان گوڏن ڀر گسندياس گوڏن گسڻ ڇڏيو ته مان ٺونٺن ڀر ٺڙڪندياس ٺونٺن ٺڙڪڻ ڇڏيو ته مان سيني ڀر سرندياس جي مليا ته ملندياس نه ته گهوري جان جتڻ تان. عاشق ڪٿان مڙندا؟ پاڻ کي سامان ۾ پيتي ۾ بند ڪرائي مان مديني ويندس. گورنر کي نبي سائين چيو، گورنر جي سائين لکيو ٿو اچي لکيو. مان وٽ يا رسول الله ته مان شورا ڳوٺ ۾ شرڪ آ، حرام آ، فلاڻو ڊيڙو وٺ وٺا لڳي پئي اٿو. توهان واري پنهنجي جو لکيو ته مولانا کي پيو چوي او مولانا دنيا جي نظرن کان لڪي سگهين ٿو پر سرڪار جي نظر کان ڪا شيء غائب ناهي. اڙي جيڪو نبي سوين ميل پري عبدالرحمان کي پيتيء ۾ ڏسي ٿو، اهو اڄ هي ميلاد شريف به ڏسي ٿو يا نه؟ اي سب تمهارا ڪرم اي آقا. هي مان هتي ويٺو آهيان تقرير ٿو ڪيان ته هي آيا هو، اهو ڪو منهنجو ڪمال يا تنهنجو ڪمال يا دعوتن جو ڪمال نه مٺڙا ائين چئجان يي سب تمهارا ڪرم اي آقا ڪي بات ابي تڪ بني هوئي هي ڪوئي سليقه اي آرزو ڪا. گناهن جي ته اسان مسلمانن حد ڪري ڇڏي، جوا اسان ۾، شراب اسان ۾، برائي اسان ۾، زنا اسان ۾، ايترا گناهه ڪيا اٿون، اڳين قومن ماپ تور ۾ ڪمي اسان ۾، توهان سائين وارن کان پڇو، اڳيون قومون انهن گناهن جي ڪري غرق ٿي ويون، تباهه ٿي ويون، پر ڪوئي سليقه اي آرزو ڪا نه بندگي ميري بندگي هي هٿ مٿي کڻي چئجا يي سب تمهارا ڪرم هي آقا. عبدالرحمان کي مديني اچڻ نه ڏي. گورنر جو مولانا مديني نه مديني. ڪيترو لکندين. چيائين سائين منهنجو ڪو ڏوهه ڀلا ڪا غلطي ولطي ٿي ٿي آ ته مان معافي وٺان. مان ان ڏينهن پڙهيو ته امام شافعي رحمة الله عليه پاڻ فرمايو هڪڙو دفعو مون دل ۾ سمجهيو ته مان عالم آهيان. ٻڌو ٿا ڀلا. وس مغرب جي نماز پڙهيم مون کان الحمد وسري ويو. وڏائي ڪيم الحمد مون کان وسري ويو. وري عشاء پڙهيم الحمد وسري ويو. خدا کي روئي عرض ڪيم استخاره ڪيم مولا مان هيڏو امام ماڻهو ڇا چوندا الحمد مون ٿو اچي. امام شافعي فرمايو مان ستس خواب ڏٺم هڪڙي وڏي ڪورٽ آ ان ڪورٽ ۾ مون تي ڪيس آ. آواز پيو اچي وا شافعي کي وٺي جو ان تي ڪيس آ. اڇا سائين ڪهڙو ڪيس اٿس؟ ان بي ادبي ڪئي آ. ڪهڙي بي ادبي؟ آواز آيو ته حقيقت ۾ عالم ته الله آ. هن وري پاڻ کي عالم سمجهيو. وڏو هڪڙو چيف جسٽس ويٺو هو. ان چيف جسٽس چيو ته هن شافعيء کي موت جي سزا ڏيو. ٻيو هڪڙو ويٺو هو جج، ان جج چيو نه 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 موت جي نه، هن دين جي خدمت ڪئي آ، ماڻهن کي هدايت ڏياري اٿس، ڀلا ڪجهه جرمانو رکوس. ڪهڙو جرمانو رکوس؟ جرمانو اهو رکوس ته هي ٻاهر نڪري، جيڪي به ماڻهو بيٺا هجن ان سڀن ڏي ڏسي، جنهن جا وڌ ۾ وڌ پراڻا ڪپڙا هجن، ڦاٽل ڪپڙا هجن، ان جي هٿ کي چمي ڏي. وڏائي مريس، هٿ کي چمي ڏي. ٻاهر سائين ببريء جو آواز آيو، اک منهنجي کلي وئي، ٻاهر جو نڪتم، نهاريان ته هيء ماڻهو بيٺار، هڪڙو ٻيو ٽيون، هڪڙي ماڻهوء تي منهنجي نظر پئي، ان جا ڪپڙا صفا ڦاٽا پيا ها، جسم مان پگهر جي ڌپ پئي اچي. چئي ٿو مون کي ٿورڙو ان ماڻهوء کان ڪراهت ٿي. نفرت ٿي. ان ماڻهوء منهنجي ٻانهن مان ڇڪي چيو، او شافعي ڏنڊ ڀر، رات ڏنڊ ڪنهن وجهرائي، معاف ڪنهن ڪرائي، توکي رات معافي ڏيڻ وارو مان فقير درويش آهيان. سبحان الله سبحان الله. معنيٰ دين جي خدمت جي ڪري مهرباني ٿيندي. علامه عبدالرحمان جي نالي سائين کي چي سهڻا. هن تنهنجي دين جي خدمت ڪئي آهي. سائين فرمايو واقعي خدمت ڪئي اٿس پر ان عبدالرحمان هڪڙي نعت ٺاهي آ ان نعت ۾ ايترو ته منهنجو عشق، منهنجي محبت، منهنجو پيار، منهنجي الفت، منهنجو نينهن آهون ڀريون اٿس جڏهن اها نعت منهنجي روضي جي سامهون پڙهندو ته مان حبيب پنهنجي روضي مبارڪ مان ٻاهر نڪري ڀاڪر پائيندوسانس، فتني جو انديشو آ، پر ٿو چوان عبدالرحمان منهنجي سامهون نه اچي. اها نعت ڪهڙي ٺاهي؟ زي مهجوري. برآمد جام عالم. سهڻا تنهنجي هجر ۾ منهنجو ساهه ٿو وڃي. زي مهجوري برآمد جان عالم ترحم يا رسول الله ترحم. سهڻا مون تي رحم غريبم يا رسول الله غريبم غريبم يا رسول الله غريبم ندارم در جهان جز تو حبيبم صلي الله عليڪ يا. وسلم عليك يا حبيب الله. عزيز عليه ما عنتم اوهان جي مٿان نبي مهربان اوهان کي تڪليف اچي حبيب کي ڏکي لڳندي آ. او مسلمانو! علماء فرمائن ٿا، دين جا چار طالب علم مصر ۾ پڙهڻ ويا، پر چئني جو نالو هو محمد، هڪڙي جو نالو به محمد، ٻئي جو نالو به محمد، ٽئين جو نالو به محمد، چوٿين جو نالو به محمد، چار ڄڻا مصر ۾ پڙهڻ ويا، هتان پئسا کڻي ويا، هتان مال کڻي ويا، پر پرائو ملڪ ڪجهه وقت کان پوء پئسا کپي ويا، ان چئني پاڻ ۾ صلاح ڪئي، ڀلا هاڻي هڪڙو ڄڻو ٻاهر وڃي، ڪو چانور وٺي اچي، ڪا دال وٺي اچي، ماڻهن کان گهر ڪري، مسڪين آهيون، اڪيلا آهيون، مسافر آهيون، هاڻي زندگي ڪيئن گذرندي، کاڌي کان سوا انسان ڪهڙو آ؟ ان چئن مان هڪڙي ڄڻي کي مقرر ڪيو، ان چوٿين چيو، اجازت ڏيو ته ٻه رڪعتون نفل پڙهان، ان ٻه رڪعتون نفل پڙهيو آ، نفل پڙهي دعا ڪئي، اڃا دعا گهري پيو، دروازي تي ٺڪ ٺڪ ٿي آ، اندران نڪري آيو، ماڻهو هڪڙو همراهه بيٺو آ، چئي ٿو بابا فلاڻو ڪٿي آ، سائين مان آهيان، 50,000 تنهنجا، فلاڻو ڪٿي آ، سائين مان آهيان، 50,000 تنهنجا، فلاڻو ڪٿي آ، سائين مان آهيان، 50,000 تنهنجا، فلاڻو ڪٿي آ، سائين نماز پيو پڙهي، سڏ ڪيوس، 50,000 هن جا، پڇان ٿا او درويش تون ڪير آهين، ڇا جي لاء ايتري مهرباني ڪئي اٿئي، چئي ٿو مان بادشاهه جو ايلچي آهيان، رات مديني جي سائينء بادشاهه کي زيارت ڪرائي، پاڻ فرمايو بادشاهه او بادشاهه منهنجي دين جي طالبن کي تڪليف آ، ان تڪليف جو ازالو توکي ڪرڻو آ، تڏهن مان توهان وٽ هتي پيسا پاڻ کڻي آيو آهيان. ايترو ڪير به مهربان ناهي. پوء اهڙي جو ميلاد ڪجي يا نه؟ گهڻا ٻڌندا آهن ميلاد، نه نه مان ميلاد ڪونه ڪندو حرام آ. ياري، نه نه ياري مان ڪونه کان حرام آ. امام حسين جو نياز مان ڪونه کاوان حرام آ. مسيت جو چندو ها اهو مان کاوان ٿو. مدرسي جو چندو کائي ويندو. اهو مان کاوان ٿو ڏاڍو شوق سان کائي پوء ڀلي جماعت ڪهڙو ٻڌائيندس جو سڄي قسم ياد. پر مسيت جو چندو مان کاوان ٿو امام جو نياز نه کائيندس ياري. او مشهور هڪڙو لطيفو آهي نه هڪڙو ملو ويو گهر مائيء کي چيائين ڇا چاڙهيو اٿئي؟ مائيء چيس ٻڪر. چي کڻي آ ته ڏيانس ٽڪر. مائي کڻي آئي ٻڪر، هن تي ڏنس ٽڪر. الاء ڇا هو چڪر، يا ڪيائين ٿي مڪر. ٻڪر جو آيو ته مولي پڇيو، ڪٿان آندي ٻڪرو؟ هي ته ڀلا مون ته دال موڪلي. چيائين، اسان جي پاڙي ۾ ادي آ، ياري ڪئي. ياري وري مان کان. مائي چيو، ڇو؟ چي، ياري حرام آ. الله کان سوا ٻئي جو نالو ايندو، اها شيء حرام آ. مائيء چيس، پوء مون تي به ته تنهنجو نالو آ. ماڻهو مون کي ٿا چون مولويء جي مائي، هاڻي مان به تو تي حرام آهان، هاڻي مان وڃي ٿي گهر بابي ڏي. دل ۾ سوچي ته اڳي ئي ملن کي مايون ملن ڪونه، هي وڃي ته پوء ڪم ڪٿان ٿئي. تڪڙ ۾ ٿو چئي، چري ويهه ويهه ته ڀلا ڪتاب پٽيان. جلدي ڪر ڪتاب پٽ نه ته مان ٽپڙ ٻڌي ڇڏيان، وڃان ٿي بابي ڏي. ويهه ويٺي ڪتاب کڻي ڪتاب کڻي چئي، مون ڇا چيو؟ جي تو چيو ياري حرام آ، امام حسين جو نياز حرام آ، ڇو ته غير الله جو نالو آ. يارهين به حلال آ، ٻارهين به، تيرهين به، چوڏهين به، تون به مون لاء حلال آهين. واهه جو مولا پاڻ تي ٿو اچين ته معنيٰ هر شيء حلال ڪيو ويٺو آن، پر اسان کي جهلي ٿو ته دستگير جو جي يارهين نه ڪيو، امام سائين جو نياز نه ڪيو، تون ڪيترو به جهل محمد ڪريم جا غيرتمند امتي، روضي ڌڻيء جا مريد، سيدن جا غلام، دستگير جي ياري به ڪونه ڇڏيندا ته امام جو نياز به ڪونه ڇڏيندا ته مصطفيٰ جو ميلاد به ڪونه ڇڏيندا. صلي الله عليڪ يا. يا رسول الله. وسلم عليڪ يا حبيب. حبيب الله عزيز عليه ما عنتم حريص عليڪم اوهان تي مديني جو مير حرص ڪندڙ آ. سرڪار فرمائن ٿا، تناڪحوا وتوالدوا وتڪاثروا فاني اباهي بڪم الامم يوم القيامة او ڪما قال النبي صلي الله عليه وسلم سائين ٿا فرمائن نڪاح ڪيو اولاد ڄڻيو گهڻا ٿيو پوء مان قيامت جي ڏهاڙي اوهان امتن تي فخر ڪندس آدم کان وٺي عيسيٰ تائين سوا لک ڪم و بيش نبين جا امتي هوندا پر مان چوندس مولا هيڏي نهار هي حيدرآباد وارا هي شورا ڳوٺ وارا هي ڪراچيء وارا هي پاڪستان وارا منهنجا امتي هن ڪثرت مون وٽ هوندي توهان کي جنت ۾ وٺي خدا جا به ديدار ڪرائيندس ته مان مديني جو مير پنهنجا به جلوا ۽ ديدار ڏيکاريندس. امام بوصيري. فمبلغ العلم فيه انه بشر. ٿڪل آهيو ته مان به ٿڪل آهيان. خبر اٿو ته هي اڌ مهينو هليا آهيون ته ڪجهه ٿڪل هونداسين پر مڙئي دل ٿي چئي ته توهان جي سامهون ڪجهه سائين جو شان بيان ڪيون حاضري لڳي وئي. فمبلغ العلم فيه انه بشر وڙي ابو سي انه خير خلق الله كلهم. علم جي مبلغ ته اها آهي ته سائين نبي ڪريم جي نالي ماڻهو ٿا چون بشر، بشريت جو انڪار ناهي، پاڻ ظاهري بشري لباس ۾ آيا آهن پر وڌيڪ بشرن ۾ اعليٰ خير الخلق مديني جو مير. چئي ٿو فاق النبيين في خلق وفي خلق ولم جاڳو ولم يدانوه في علم ولا ڪرم چئجان مولاي صل وسلم دائما ابدا چئو مولاي صل وسلم دائما ابدا مولاي صل وسلم دائما ابدا علي حبيبك خير الخلق كلهم. اوهان تي حبيب حريص تڪليف جي هينئر مستونگ ۾ ڏسو بلوچستان. دين جي عالمن کي شهيد ڪيو مجاهدن کي ڪنهن ڪيو؟ ماڻهو چوندا آهن نه ٿا چون ته فلاڻن ڪيو يا فلاڻن اهو ته قتل جو الزام آهي. سٺي شيء ڪانهي. هروڀرو اسان تي توهان کي اسان کي ٿا چئو اسان ڪنداسين. انڊيا جي را جا ايجنٽ جبا ڪري ويا. اڇا انڊيا جي را جا ايجنٽ جي مولوي لڌن ۽ ميلاد جو جلوس. انڊيا جي را جا ايجنٽ جا اهڙيون بازارون الله پناهه ڏي مان ائين نٿو چوان. پر علماء کي مارڻ جن جي باري ۾ مديني جو سائين ٿو چوي، العلماء ورثة الانبياء وان الانبياء لم يورثوا دينارا ولا درهما ولڪن ورثوا العلم او ڪما قال النبي صلي الله عليه وسلم سائين فرمائن ٿا عالم نبين جا وارث هن. باعمل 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 عالم نبين وارث انهن نبين ورثي ۾ درهم نه دينار نه پئسو نه ڪا شيء نه ڇڏي. اڙي عالم ڊڄندا ناهن جي ڊڄن ته پوء رات ڏينهن سفر سرا ڪن. رات ڏينهن جهرن ۾ جهنگن ۾ ٻهراڙين ۾ بربٽن ۾ ميدان تي نڪري چوندا ته سب سي اعليٰ اولا همارا نبي. تي گولي لڳندي، ڊڄي ويندو، ڌڪ لڳندو، ڊڄي ويندو، مار ملندي، ڊڄي ويندو. نه نه ڇا ٿيندو؟ سب سي اعليٰ اولا. واهه ري واهه اعليٰ حضرت. توهان وٽ هتي جيڪڏهن ڪو اچي ياريء تي، هڪڙي ڏينهن هڪڙي نعت پڙهي، وري ٻئي دفعي اها پڙهي، وري ٽيون دفعو اها پڙهي، وري چوٿون دفعو اها پڙهي. توهان چوندؤ ته واهه ري واهه سائين، هر دفعي ساڳي ٿو ٻڌائين، ڪجهه نوان آڻ. پر دنيا ۾ ڪي ڪي شاعر اهڙا اٿو، ڪروڙ ڀيرا انهن جا شعر ٻڌ، اهو شعر گهڻا ڀيرا ٻڌو اٿو، پر وري ٻڌندؤ وري لذت. سو سي لاء لا. سڀ پڙهو آيو سڄا غزلي پر پڪائي ڇڏيو جڏهن. سب سي بالا بالا اما خلق سي اولياء اولياء سي رسول حيدرآباد وارا اور رسولون سي اعليٰ همارا نبي. عاشق گڻندا ٿوري گهڻا دفعا بم هنيو گهڻا دفعا سني ماريو گهڻا دفعا محمد ڪريم جي نوڪرن تي حملا ٿيا اهي ڪو هي چوندا آهن بندوق قلندر تي گهڻا دفعا حملا ڪيا قلندر تي حملو ڪيو ڇو ڪيو ته ماڻهو ڊڄن دهشت ٿئي نه وڃن. اڄ به وڃ ته خدا جي ولي تي جهڙا ميلا متا پيا آهي يا ناهي هٿ مٿي کڻي ٻڌايو. اها روحاني ڪشش آ، اها ڪسبي ڪانهي. ڪسبي به ٿي سگهي ٿي، روحانيت ماڻهو ڪمائيندا آهن، پر خدا جي عطا وڌيڪ، مهرباني وڌيڪ آ. اسين ان واقعي جي مذمت ٿا ڪيون. ابا توهان به مذمت ڪيو ٿا يا نٿا ڪيو؟ اسين ٻڌائڻ ٿا چاهيون، حڪومت کي چئون ٿا ته. حڪومت کي به ڇا ڪيون هاڻي حڪومت وارن جو ته توهان گهٻرائجو نه مهانگ ٿي ويو آ گهڻو اسين توهان کي اسڪول ۾ دهل ڏينداسين باجا طبلا ڇوڪرا هونئن نه ڪو ڪيمسٽري پڙهيل نه ڪو بايولاجي ڊيوٽيون هونئن ڪونهي ڀلا دهل هليون ته ڪجهه روزي ڪن. ٻيو ڇا ٿا دهل ڏين؟ باجا ٿا ڏيون اسان ماستر به ڏينداسين توهان کي پوء توهان کي سيکاريندا باجا. مهانگا گهڻو سو توهان کي باجا سيکاربا. حاجي غلام نبيء چيو بابا اهي آهن ڏڪر جون نشانيون. چئي ٿو ڏڪر جون نشانيون ڏسڻ ۾ اچن ٿيون. اڳي ڇوڪرا هاڻي نياڻيون نچن ٿيون. اهو ڏڪر پاڪستان ۾ مهانگ ٿي ويو آهي، اسان ڪهڙا سريلا ڪم ڪيا آهن. اڳيون ڀيڻ تنهنجو اهو شان ناهي، مردن ۾ بيهي نچي پاڻ ٺاهي، توڏي غير ماڻهن جون نگاهون کڄن ٿيون، اڳي ڇوڪرا هاڻي نياڻيون نچن ٿيون. الله فرمايو، توهان تي نبي حريص، مؤمنن تي ٻاجهارو، مهربان آ، فإن تولوا ام جا حبيب، جيڪڏهن اهي منهن موڙين، اوهان کان پري ٿي وڃن، گهٻرائجو نه، فقل حسبي الله لا اله الا هو، مون کي منهنجو رب ڪافي آ. ان کان سوا ڪير به عبادت جي لائق ناهي. حضرت ڀٽائي صاحب ان آيت جي ترجماني پيو فرمائي. فرمائي ٿو سر ۾ پکي هڪڙو، مٿس ماري لک، جي رب جي اٿس رک، سر ۾ گهمي سرهو. سبحان الله سبحان الله. واهه ري واهه سائين ڀٽائي ڇا کي وڃي ڇو آهيو توهان شعرن جا شوقين پوء اسين به چٽڪا ڏيون ٿا. ٿورا چٽڪا متان رهن کٽڪا يا اچن ننڊ جا جهٽڪا. فرمائي ٿو ڇا کي وڃي ڇو ٻيلي ٿي مينهن جو. سائين پوء مان ڇا ڪيان سيد هي لس خنجر وٺ ڪريم جي. جڳ جو والي جو سوکو هوندو سو حيدرآباد وارو جنهن جو عشق الله سان. فقل حسبي الله مون کي رب ڪافي آهي. لا اله الا هو ان کان سوا ڪير عبادت جي لائق ناهي، ڪير معبود برحق ناهي مگر اهو رب، عليه توڪلت ان رب تي منهنجي توڪل آ، ڪهڙو رب، وهو رب العرش العظيم. سبحان الله سبحان الله. اهو عرش عظيم جو رب، ان حبيب جي آمد ٿي آ. هاڻي سائين وارن به ڏٺو آ سائين مفتي غلام رضا نيٽ تي هلي پيو يمن ۾ جيڪو ميلاد ٿيو سبحان الله مان ته ڏٺو ته حيران ٿي ويس. اڳي اسان کي ماڻهو چوندا ها بابا اهو تان بدعتي بريلوي تان شروع ڪيو آ ٻاهر ڪٿي آ. اڳي به هو پر اڳي شوشل دور ڪونه هو. شوشل سمجهو ٿا نه شوشل جنهن ٻيڙي ٻوڙي آ شوشل دور ڪونه هو. پوء وري ڇا چوندا ها بابا ڏسو يمن ۾ ڪٿي آ مصر ۾ ڪٿي آ سعودي ۾ ڪٿي آ تهان وري هتي ميلاد کڻي شروع ڪيا. اڳي به ها. ميلاد ٿيندا ها پر هاڻي ڪروڙن جي تعداد ۾ محمد ڪريم جا غلام روڊن تي نڪري پيا چون ڇا پيا چون ڪر پيا عيدون ته ڀلاريون سڀ هن پر ميلاد جي عيد عجيب آهي. ڀلي عيد الاضحيٰ اچي يا اضحيٰ چئو، هيء شورا ڳوٺ کي ايترو ڪونه سينگاريندي، پر عيدون ته ڀلاريون سڀ پر ميلاد جي عيد عجيب آهي. جاڳو، جاڳو، ننڊ کي ڦٽايو، احسان ڪري جنهن رات ڏنو رب پنهنجو پيارو حبيب آهي. ميلاد ڪرڻ کان ائين ٿو ٺهي گستاخ سندو ڄڻ گهر ٿو ڊهي. پٽ ڄمي ته وٺي مان مٺائي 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 ها ڇا جي مٺائي ڏئي پٽ ڄائو آ. 30 سالن کان پوء پٽ به پادر هڻيس ته به مٺائي ورهائيندو ۽ ميلاد تي نه. چئي ٿو سائين بلبل مدينه ميلاد ڪرڻ کان ائين ٿو ٺهي گستاخ سندو ڄڻ گهر ٿو ڊهي پر خوش ٿيندو ميلاد ڪندو سائين جيڪو عاشق آهي اديب آهي. آ شرح بخاريء ۾ لکيو علامه ابن حجر کولي. فتح الباري شرح صحيح بخاري ابن حجر عسقلاني چوٽي جو محدث ٿو چوي آ شرح بخاريء ۾ لکيو علامه ابن حجر کولي. ڇا لکي؟ ته ميلاد ڪندڙ خوش رهندو سدا. ائين ڪجهه ساٿ ڏيو. ميلاد ڪندڙ خوش رهندو سدا. ٿيو ان جو نرالو نصيب آهي. ادريس الله تعاليٰ جو جيڏو به شڪر ڪر گهٽ آهي. سائين جو انهيء ته عطا ڪيو آسن کي دل جي دل جي دل جي دردن جو طبيب آهي. هٿ مٿي هٿ مٿي کڻي چئو سبحان الله سرڪار جي آمد دلدار جي آمد سهڻي جي آمد. ڪروڙ ڀيرا ٿين نه مڙندا، عاشق نه مڙندا، ديوانا نه مڙندا، حيدرآباد وارا، ڪراچيء وارا، پاڪستان وارا ته ڇا روئي زمين وارا اهي سڀئي. سرڪار جي اچڻ جون خوشيون ملهائيندا. صرف هن مهيني ۾ نه، اڄ به تهين مديني وڃو، سومر سومر تي حرم ۾ کجي ٿي لڳي. ڇالا ٿا کجي هڻن، پڇو نه وڃي، ڇالا ٿا سومر تي کجي هڻو. ان جي ڪري جو سرڪار کان پڇيو، صحيح مسلم شريف ۾، سئل عن يوم الاثنين. سائين سومر تي روزو ٿا رکو؟ فرمايو، فيه ولدت، ان ڏينهن ۾ منهنجي ولادت آ. ۽ اڄ به مديني اسين ته ڪيون ربيع الاول ۾، اڄ به مديني ۾ ميلاد هلي ٿو. عاشق اچن ٿا، ديوانا نچن ٿا، عشق ۾ مچن ٿا، پر ڪي ڪي پچن ٿا. سبحان الله هاڻي ڪو ٿا چئو قدر نه ٿا ڪيو پر توهان کي الله جنت ۾ جايون ڏيندو. ڪي ڪي پچن ٿا، ديوانا مچن ٿا، عشق ۾ رچن ٿا، پر پچڻ وارا ڀلي پچن، ڀلي سڙن، ڀلي ڳرن، اعليٰ حضرت امام اهل سنت چوٽي جو عالم اهو ڇا ٿو چوي؟ چئي ٿو حشر تڪ. ڊالين گي هم پيدائش مولا ڪي ڌون مثل حارس نزد ڪي قلعي گراتي جائين گي. هڪڙو شعر مون کي وڻندو آهي ڏاڍو اهو توهان کي ٻڌايان ته مون موڪل وٺان سائين وارو مون کي ڏاڍو وڻندو آهي ڪهڙو ته تجھ ڪو اور جنت سي ڪيا مطلب اي نجدي دور هو اري هم هم جاڳو هم رسول الله ڪي اري جنت رسول الله ڪي. مڪي جو وڏو محدث علامه سيد محمد بن علوي مالڪي ان عربي زبان ۾ ڪتاب لکيو آهي مولد النبي صلي الله عليه وسلم ان ۾ ميلاد جي تعريف لکيائين ان مولد النبي صلي الله عليه وسلم تعبير عن الفرح والسرور بالمصطفيٰ ميلاد چئبو آ ان محفل کي جنهن ۾ سرڪار جي اچڻ تي خوشي ڪجي. ٻين لفظن ۾ ته ميلاد نالو فرحت ۽ سرور ڪنهن سان سرور ٿئي؟ مديني جي مير سان. علماء چوندا هڪڙو غير مسلم غير مسلمياڻي عورت زال مڙس پاڻ ۾ ويٺا ها. زال پئي مڙس کان پڇي، او منهنجا مڙس، جي چوائي، اسان جي پاڙي ۾ جيڪو هي همراهه آ، هر سال مديني جي مير جي اچڻ جي جو خوشي پيو ڪري، اها مائي ٿي چوي، هر سال هيڏو وڏو خرچ، هيڏا وڏا شاميانا، هيڏو وڏو ڏيئا ٿو ٻاري، هيڏا وڏا پلاء، هيڏا وڏا مٺا شربت، ڇا مسئلو آ؟ اها مائي پئي پڇي، اهو مرد پيو چوي، اصل ۾ انهن مسلمانن جو نبي مٺو محمد ان مهيني ۾ آيو آ، تڏهن خوشي ٿو ڪري، رات جو ٽائيم آ، او شورا ڳوٺ وارو، اها مائي سمهي رهي آ، خواب ۾ ڏسي ته هڪڙو ميدان آ، ان ميدان تي هڪڙي سهڻي صورت وارو جوان ويٺو آ، پڇي ٿي، اهو سهڻي صورت وارو جوان ڪير آ؟ آواز آيو، اهو مديني جو دلير سهڻو حبيب آ. مائي ٿي چئي، ڀلا مان ان نبيء سان ڳالهايان، مون سان ڳالهائيندو، مون سان ڪچهري ڪندو. چوندا، وما ارسلناڪ الا رحمة للعالمين. سبحان الله سبحان الله. سبحان الله. ڪريم مان وڃان ڀلا مون سان ڳالهائيندو. اها مائي سرڪار ڏي وئي. حبيب اهڙو ڳالهايو. جو چوي دل ويو دلبر کسي مان ڇا ڪيان. ائين تان ٻه ٽي ڪلاڪ تقرير ٻڌو آ. هٿ ته کڻي چئو سبحان الله. اهو جيڪي دوسري ڪمپني وارا مولوي آهن نه ڏسو انهن جون جماعتون ۽ ٺيڪي تي ڪرائي تي ڇوڪرا کڻي ايندا. پوء ڪندو هو مولو واه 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 واه. اڃا کنجر تي واه واه. توهان کي اهڙو سائين جو شان ٻڌايو اٿم ڀلا واه واه نٿا ڪيو سبحان الله ته چئو ته ثواب ته ملي نه. ويو دلبر کسي مان ڇا ڪيان ڪو ڪس ڏسي مان ڇا ڪيان چئي ٿي ماريو مون کي ميار محب جي ٿو مون کان راڻو رسي مان ڇا ڪيان. حيدرآباد وارو اهڙو نبي سائين پيارو ڳالهايو مائي ننڊ ۾ چي لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه واله وسلم اک پٽجي ويس اک جو پٽيس زبان تي ڪلمو پر ويچاري ڊڄي پئي ته مڙس مار نه ڏي وڙهي نه ڌڪ نه هڻي ٿوري دير گذري ان جو مڙس سامان کڻي آيو. هي کڻ سامان. سامان ڏنئيس. مائي پئي چوي ڇا جو آ؟ چئي ٿو اٿي سامان تيار ڪر، اسين به ميلاد ٿا ڪيون، اسين به عرس ٿا ڪيون. اها مائي پئي چوي تون ته غير مسلم آهين، تون ميلاد ڪيئن ٿو ڪرين؟ چئي ٿو غير مسلم نه چئو، جنهن نبيء رات توکي ڪلمو پڙهايو آ، ان نبيء رات مون کي به ڪلمو پڙهائي مسلمان بڻايو آ. سبحان الله سبحان الله. ميلاد وارن تي ته ڪرم اٿو، پر جيڪي پاڙي ۾ رهن انهن تي به مهربانيون. سائين وارن چيو آ ته هيء هڪڙي نعت آ سائين مفسر قرآن جي، اها ٻڌايو، اها ٻڌايان پوء دعا گهرون. جيسين جاري. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. شل جاري عشق اوهان جي ۾. سائين جڏهن به ماري اسان جهڙا ڪمينا شان بيان پيا ڪن اسين چئون سائين شان بيان ڪندي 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 هلي پئون. جڏهن به ماري مالڪ ماري عشق اوهان پياري بلال تي پٿر رکي ٿي سائين ڇڪيئون گهٽين ۾. حيدرآباد وارو ڇڪيئون گهٽين ۾. تڏهن به پل پل هٿ کڻجا تڏهن به پل پل پيو پڪاري عشق اوهان جي ۾. پير سائين روزي واري جي به لکي اٿم ته منقبت پڙهو. روزي وارو اهو ولي جو ان جي ملفوظات يا مڪتوبات پڙهه ته دنيا جي ته ڪا شيء آهي ئي نه، رڳي الله، رڳي ذڪر. جبن پبن وارا ته گهڻا آهن. اڳي هوندا ها فارمي ڪڪڙيون، ٻڌيون نه؟ کائو به ٿا پوء جهڙيون پاڻ تهڙا اسين. نه ڪو هو هلي سگهي نه اسان به هلڻ ڪاڻ هلاڪ ٿي وياسين ننڍي هوندي فارمي ڪڪڙيون. وري هاڻي مڇيون به فارمي. مڇين جو اهو لڇڻ هليو ويو. وري سهي نڪتا فارمي ملا ۽ ٻيا وري فارمي پير. سمجهو ٿا؟ فارمي پير معنيٰ اڪيلائي خراب. ماڻهن جي سامهون ماشاءالله سائين وڏو بزرگ جي لٿو آ چادر پاتي پئي آ ۽ اندر ۾ کوٽ. ڳالهه مان غلط نه ٿو ڪيان مٺڙا پر روزي وارو اهو جوان آ جنهن جي هڪ هڪ ادا مديني جي سائين جي سنت جنهن جي باري ۾ اعليٰ حضرت چيو نه. جس ڪي هر ادا سنت مصطفيٰ ايسي پير طريقت پي لاکون سلام مصطفيٰ جان رحمت بي. نه، بناوٽي پير نه، جو ماڻهن کي ڦرڻ لا پير ٿئي، غريبن کي لٽڻ لا پير ٿئي، مسڪينن جي ننگن کي تڪڻ لا پير ٿئي. اڙي روزي وارو ته اهو پير هو، جنهن جهرن ۾، جهنگن ۾، ٻهراڙين ۾، برپٽن ۾، بيابانن ۾ وڃي ڪري الله جي ڪامل وليء لا اله الا الله جون لوليون هلائي ڏيکاريون. اهڙو ڪامل يڪمل ولي سائين بلبل مدينه منقبت ڇائي. سائين جو ته روزي ڌڻيء جي رمز ۾ جو ٿيو فنا سو فقير آ. اسان وٽ ڪنٺا پايو ويٺا هوندا. فقير آ. سائين جو نه بابا فقير جي هاڻي تعريف توهان کي عربيء ۾ ڪهڙي ٻڌائي. چئي ٿو روزي ڌڻيء جي رمز ۾. جو ٿيو فنا سو فقير آ. ان کي نه ڪا پرواهه جنهن جو هي پيارو پير آ. پير سائين ڇتر ڌڻي بادشاهه هڪڙي چيو سائين تان سيد ماڻهو بادشاهه اسان جي دل ٿي چئي درگاهه شريف تي علم هڻو. ڇا هڻو؟ علم. گهڻو نه چئجو متان حڪومت وارا ڪن سر قلم. ڇو ته ڏاڍا ان جو پاسو ٿا وٺن، ڏاڍو پاسو ٿا وٺن، پر وقت ايندو لبيڪ يا رسول الله جا ملڪ ۾ نعرا لڳندا. هٿ مٿي کڻي ٻڌايو توهان کي نه چوڻو. اسين محمد ڪريم جا غلام ننڌڻڪا ٿوري. حق لڏندو آ پر ٻڏندو ناهي. پير سائين چٽ ڌڻيء کي چيو، سائين هڻو امامن جا نالا، سائين جو نشاني هنن جي آ، تنهن ڪري جي جائز هجي ها ته هي ڪاٺ جو ٿا هڻو، مان سيد شاهه مردان شاهه سون جو هڻايان ها، پر جائز ناهي ڪونه هڻندا. پٽ ڌڻيء جو پيارو پٽ سائين محمد راشد نالو سندن محمد راشد نالو سندن پيء ٿيو شهيد ته پٽ نبيء جي عاشقن جو امير آ. السلام عليڪم. سبحان الله. سبحان الله واه سائين واه صدقي. سلام کان قبل به.